دروت ءُ درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خان۔ شر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، غم ءُ گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی من گوں یک آزمانکے ءَ شمئے دیما ساڑی آں ءُ پدا ندارگے رست۔ ہمے آزمانک ءِ نیمگا، بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ انشاءاللہ سبسکرائب بکن، ایشی ءَ گوں وتی دوست ءُ سنگتاں المی ءَ شنگ ءُ تالان۔ کوکار ءُ واہی ات۔ کسے ءَ ضلع ءَ، کسے ءَ مشکے، کسے ءَ ڈولے گون ات۔ ہر یکے پہ وت ءُ سر تچگا ات، بلے آس ءَ وتی کار کت۔ آس ءَ سرجمیں لوگ ماشنت۔ دوت، آس ءِ برانز ءُ پدا گرم، زہگ چیولگا اتنت۔ زالبول وتی لوگانی سچگ ءِ گم ءِ سرا وتی سرا ہاک مان ریچگا اتنت۔ بازینے ہشک ءُ حیران ات کہ چے بکن انت۔ تچ ءُ تانکے بنا بوتگ ات۔ کش ءُ گور ءِ ہمساہگ وتی لوگانی ہرداں کشگا اتنت کہ آس آہانی لوگاں مان مہ پتائیت۔ گوشئے میتگ ءَ محشرے اتکگ ات۔ گوات گیشتر آس ءَ دمینگ ءَ ات ءُ آس ءِ برانز کم کم ءَ برز بوان ات۔ آس ءِ زہرناکی ساہت ءُ دمان گیش بوان ات۔ پدا اناگہ مردماں دیست کہ آس ایرموش بوان انت، بلے دوتاں تیوگیں میتگ سرا زرتگ۔ چہ دوتانی سوب ءَ مردمانی ساہ مینجگ ءَ ات۔ مردم چہ میتگ ءَ درآہان اتنت، وتی ہرد ءُ ایرانش گون اتنت ءُ دگہ ہلک ءُ میتگانی نیمگ ءَ راہ گپتگ اتنت۔ ستکگیں لوگ نوں دوتاں وتی ہمبازاں زرتگ ات۔ درستیں لوگانی ہمے جاور ات۔ پدا آس ایرموش بوت۔ دوت ہوں گار بوتنت۔ پدا آس ءُ دوت دوئیں کسہے جوڑ بوتنت۔ بلے لوگ ءِ واہند مارگ ءَ ات۔ گوشئے کہ اشکرے آئی ءِ جان ءَ پر لچتگ ءُ گوشئے آئی ءِ سرجمیں بالاد نوں آس ءَ مانشانتگ ات۔ ستکگیں پرانی ندارگ ءَ کنگ ءَ ات۔ آس ءَ چون میتگ مانشانت؟ کسے ءَ باکسی ڈیلے جتگ ات یا چل ءِ اشکرے گوات ءَ دمینتگ ات ءُ آس چست ات۔ تنیگا کس اے گپ ءَ زانگ ءَ نہ ات۔ آس ما زندگیں دودمانانی نشانی انت ءُ دودمان دائما حسن ءِ شیدائی بنت۔ بلے آس، اے آس میتگ ءِ حسن ءُ براہ ءِ سوچگ ءُ پر کنگ ءَ ات۔ من دور اوشتاتگ ءُ ندارہ چارگ ءَ اتاں۔ منا اے زکت نہ بوت کہ دیما بکنزاں ءُ آس ءَ چنکے آپ پر بریچاں۔ منی پاد وتی جاگہ ءَ مہ جتگ اتنت۔ تانکہ آس ءَ سرجمیں لوگ سوتک ءُ پر کتگ۔ من مارت کہ گوشئے اناگہ چہ منی ہیالانی تہا آس ءِ برانز برز بوان انت ءُ نگاہانی دیما پترشک شانگا انت۔ من آ ایمان ءَ یلہ دات۔ من چیدکے جت، کوکار کت۔ آس، آس، آس! بیا ات اے آس ءَ کش ات۔ آس منا سوچگ ءَ انت۔ منی کوکار ہمے وڑا برجاہ اتنت۔ بلے کس زانگ ءَ نہ ات کہ اے آس کجا کپتگ۔ و من سچگا اتاں و منی باتن پر بوان ات۔ منی سنگتے کہ منی نزیک ءَ اوشتاتگ ات، منا انچو کہ پہ تکانسری ءَ دیستے، گپت و منا گلائیش کت۔ منا ترست کہ منی ہمراہی ءَ آ مہ سچیت گوں۔ من آئی ءَ گوشت کہ چہ من ءَ گستا بو کہ تئی جند سچیت۔ بلے آئی ءَ منی گپ کمار نہ کت۔ ہمے گروکش ءِ تہا یک اشکرے ترزت و آئی ءِ پشک ءِ سرا کپت۔ و پدا ما دوئیں تچان بوتیں کہ جاگہے ہاپے ءِ تہا وتا دور بدییں۔ ما چو گنوکانی وڑا تچان اتیں، روان اتیں۔ و مہلوک ہم مئے رندا ہمے وڑا تچان ات۔ کشک روان ات و ما گوں کشک ءَ ہمراہ اتیں۔ مئے سر دگہ میتگے ءَ کپت۔ اے میتگ ءَ چہ دور ءَ بازیں جوئے تچگ ءَ ما دیست۔ مئے دل وش بوت کہ جوانی تہا دور کنیں و وتی جان ءِ کپتگیں آس ءَ توسیں۔ بلے انچو کہ ما جوانی نزیک ءَ سر بوتیں، جو ہشک اتنت۔ اشانی تہا آپ مان نیست ات و چہ دور ءَ گلاب درآیتنت، بزاں شیطان ءِ آپ درآیتنت۔ گوش ہر نیمگا ریکانی شنگیں بازارے ات۔ آپ ءِ نشان نیست ات۔ میتگ ابیتکیں میتگے ات۔ یک بنی آدمی ہوں ودی نہ بوت۔ نوں گوشئے مئے ساہ مئے لنٹانی سرا سر بوتگ ات۔ ما دوئیناں کمو وتی دل چت و لاپا دات و پدا تچان بوتیں۔ ما تاں یک کوہے ءِ بنا سر بوتیں۔ کمو دم بالا کت و پدا کوہ ءِ ٹل ءِ نیمگا سر کپان بوتیں۔ پہ ہزار علتے انگت ما کوہ ءِ نیما سر نہ بوتگ اتیں کہ گوشئے مئے بالاد ءِ سرا کپتگیں اشکر روک بوان بوتنت۔ آس ءِ برانز برز بوان بوت و پدا سجہیں کوہ رژنا بوان بوت۔ کش و گور ءِ میتگانی مردم تچان تچان ءَ ہمے رژنائی ءِ چارگ ءَ پیداک اتنت۔ بلے گوشئے ہمے آس نوں کم کم ءَ مئے بالاداں وش بوان ات۔ آس نوں مارا پیسری وڑا سوچگا نہ ات۔ مئے سرجمیں بالاد وت آسے جوڑ بوتگ ات۔ نوں ما انچو مارت گوشئے ما دگراں سوتک کنیں، ما دگرانی لوگاں رژنا کت کنیں۔ چیا کہ نوں آسا مارا وتی وڑا کتگ ات۔ ما آس ءِ دروشما اتیں۔ و پدا ندارگے رست۔ ما تاں کوہ ءِ ٹلا سر بوتگ اتیں و مردم کوہ ءِ بنا اوشتاتگ اتنت و مارا چارگا اتنت۔ و آس ہر کسی پشک ءِ دامنا کپت۔ ہر کس سوچگا ات۔ History maker Balochi.